السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعزائي التلاميذ. مرحبا بكم في هذه الحصة الجديدة في فيديو جديد. في هذا الفيديو سوف نقوم بشرح الدرس الثاني في هذا في هذه الدورة الثانية ولا الدرس الثالث اللي هو لو مونتاج اون سيري لو مونتاج اون باراليل. تم تعرفنا على لو سيركوي إلكتريك سامبل. قلنا بأن le circuit électrique simple comporte essentiellement un générateur et interrupteur et un récepteur et une donc pour le récepteur ça peut être une lampe ou bien un moteur, hein, etc. Donc dans la suite on va voir maintenant comment on peut monter ces circuits. Donc les circuits électriques peut se monter soit en série, soit en parallèle. Donc quand on dit montage en série, c'est un montage où les récepteurs sont mis en série. Donc l'un suivi par l'autre. D'accord? Donc dans cette première partie du cours, donc on va parler sur le montage en série. Donc expérience, on réalise des expériences ci-dessous. Alors, pour un montage en série, c'est toujours quand on a des récepteurs qui sont montés en série. Donc, l'un suivi par l'autre. C'est ici la signification de montage en série. يعني ملي تيكون عندي واحد الشكل ولا واحد الذرة مركبة على التوالي، يعني تنقولوا مركبة على التوالي ملي تيكون عندي الأجهزة المركبة فهي مركبة بصفة متوالية، يعني الواحدة تلو الأخرى. هنا فاش كنقولوا مركب على التوالي، مفهوم؟ إذا غادي نديرو هذا لو مونتاج هذا لا رياليزاسيون دو سو مونتاج. دونك في هذا لو مونتاج عندنا ان جينيراتور، عندنا لي فيل دو كونيكسيون، وعندنا دي ريسيبتور اللي هما لي لامب اللي هما مصابيح. دونك هذا لو مونتاج اون بو فير اون موديليزاسيون اللي هي هذه. دونك هذه هي لا موديليزاسيون دو سو مونتاج. دونك هذا لو جينيراتور راه هو هذا، و لي لامب L1 هي هذه، و لا لامب L2 هي هذه. داكور، très bien. Alors la première constate, qu'est-ce qu'on peut voir dans les lampes ne sont pas bien éclairées. كنلاحظ بأن المصباحين ما مضوينش مزيان. كنلاحظ بأن الإضاءة ديالهم ضعيفة. هذه أول ملاحظة ممكن نلاحظها. نلاحظ بأن الإضاءة ديال المصباحين فهي إضاءة ضعيفة جدا، مفهوم؟ وحاجة ثانية إلا قمنا بإزالة مصباح، مثلا أنا بغيت نحيد هذا المصباح الواحد، غادي نشوف اشنو غادي يوقع للمصباح L2، واش غادي يبقى شاعل ولا غادي تطفى حتى هو. مزيان، إذا ملي حيدت المصباح الواحد كنلاحظ بأن المصباح L2 حتى هو تطفى. هذا هو يعني لي زانكونفينيون ديال لو مونتاج اون سيري. يعني الحوايج اللي خايبين في لو مونتاج اون سيري هو انه ملي كنحيد واحد لو ديبول، les autres dépôles ne peuvent pas se fonctionner. D'accord? Donc c'est ça ce on va dire dans l'observation. Donc lorsqu'on rajoute en série les lampes L1 et L2 s'éclatent. Donc s'éclate ça veut dire تشتعل، يعني جات من éclairage. يعني ملي كنركبوا على التوالي المصباحين L1 و L2 فهم يعني يشتعلون. هاد المصباحين ليكليراج ديالهم تيكون ناقص. داكوغ، ليكليراج ديالهم تيكون ناقص ولا ضعيف جدا، مفهوم؟ الملاحظة الثانية، lorsque la lampe L1 est éliminée, la lampe L2 est éteinte. يعني ملي كنحيدو la lampe L1 راه la lampe L2 غادي تكون طافية، donc éteinte ولا ne brille pas. L'observation numéro 3. Donc d'une manière générale et بصفة عامة
Si dans un circuit en série, un récepteur est détruirait ou enlevé, les autres récepteurs ne fonctionnent pas. إذا شنو تيقول لي في هذه الجملة؟ قال لي في حالة أنه عندي واحد الدارة مركبة على التوالي، إلا عندي واحد لو ريسبتور خاسر ولا محيد، راه لي زوطخ ريسبتور ما غاديش يشتغلوا. يعني إلا عندي واحد لو ريسبتور خاسر ولا ما خاسر ولا محيد من بلاصتو، راه دوك لي ريسبتور الاخرين ما غاديش يخدموا. مفهوم؟ مزيان. دونك اون باس لا كونكلوزيون. لا كونكلوزيون يعني خلاصة ولا استنتاج. Dans un circuit électrique en série, les deux pôles sont reliés les unes à la suite des autres en ne formant qu'une seule boucle. يعني ملي تيكون عندي واحد لو مونتاج اون سيري، تيكون عندي هادوك لي ديبول مركبين الواحد تلو الاخر وتيشكلوا ليا واحد لا بوكل. ملي تنقول لا بوكل يعني تيشكلوا ليا فقط يعني لا بوكل اون عرب حلقه واحده. يعني مثلا حلقه واحده هي هذه، دونك هذه كتسمى اون بوكل. هذه سي اون بوكل، حلقه واحده يعني باديه ليا من جينيراتور ويعني واحده بوكل بوحدها فيها اون سول بوكل، دونك هذه كتسمى اون بوكل، حلقه واحده. مفهوم؟ La remarque, la place du dipôle n'a pas d'importance. Si l'une des lampes est divisée ou grillée, les autres sont éteintes car le circuit est ouvert. اشنو تيقول لي هنا؟ تيقول لي البلاصه ديال لو ديبول عندها حتى شي اهميه. يعني فيما حطيت لي لومب ديالي، راه ما عندهم حتى شي اهميه. قال لي في حاله ما شي مصباح يديفيزي، يعني الى خسر ولا غريي ولا تحرق مثلا، راه لي زوطخ لون شنو غيوقع لهم؟ حتى هما غادي يكونوا مطفيين، سون ايتانت. علاش؟ لان لو سيركوي ديالي راه لي اوفير، غيكون ليا لو سيركوي اوفير. المثال هذا في الحاله هذه اشنو كنلاحظ؟ ملي حيدت لا لامب ال 1 شنو كنلاحظ بان لو سيركوي ولا لي هنايا اوفير. ملي تيكون عندي لو سيركوي اوفير راه لوطخ لامب ne va pas être fonctionné. D'accord, je pense que c'est clair. Alors, en dessous les inconvénients, nous كنقولوا لك inconvénients يعني الحوايج اللي ما مزيانينش في هذا السيركوي هذا. Alors, lorsqu'on divise une des lampes, les autres s'arrêtent de briller. يعني ملي كنحيدوا واحد لا لامب راه الاخرين تيحبسوا الاشتعال. Cela signifie هادشي كيعني que la lampe divisée empêche le courant de passer dans le circuit. هادشي كيعني بان المصباح اللي تحيد راه تيمنع لو كورون دو باسي دون لو سيركوي، تيمنع التيار الكهربائي من ولا تيمنع يعني السماح، ما كيسمحش ليه باش انه يدور في لو سيركوي ديالي كامل. plus on ajoute des lampes dans le circuit plus celle-ci éclaire faiblement. يعني قد ما كنزيدوا المصابيح في داك لو سيركوي اون سيري، قد ما دوك المصابيح ما كيشعلوش ليا مزيان، كيكون الاضاءه ديالهم ضعيفه. on peut donc on déduire que le courant diminue. هنا كنلاحظوا بان لو كورون ديالي ينقص. مفهوم؟ نتمنى ان هذه الفكره وصلت لكم. يعني ملي تيكون عندي واحد لو سيركوي اون سيري راه الا حيدت واحد لا لامب لي زوطخ لامب كيطفاو. والملاحظه الثانيه هو انه راه اللي قد ما كنزيد في لي لامب في واحد لو سيركوي اون سيري قد ما يعني الشده ديال الاضاءه ديالهم كتكون ضعيفه. سي كلير. On va voir ça dans la suite. Donc on s'arrête pour un moment pour voir comment on continue on continue. Donc on a arrêté sur l'influence d'une exemple. Donc dans ce montage on va mettre une lampe ici et une autre lampe ici. Donc c'est un montage en série. Les lampes sont nées en série. Par exemple ici le courant sort du générateur ou bien du pile d'un dépôt et rentre ici, puis traverse la lampe et sort de cette borne et puis etc.
Donc, qu'est-ce que je constate maintenant? Je constate que l'éclairage d'un certain lampe n'est pas assez clair. لاحظتوا هنايا بأن هذا المصباح راه لا يضيء جيدا في حين هذا يضيء جيدا. مثلا إذا حيدت أنا واحد المصباح اشنو كنلاحظ بأن المصباح الآخر ينطفئ. هنا كنستنتج بأن هذا لو ديبون دونك هنا كيولي بحال واحد انتيريبتور اوفير. دونك في هاد البلاصه هادي كتكون عندي واحد انتيريبتور اوفير وبي لو سيركوي راه مابقاش كيدوز ليا في هاد الداره هادي، داكشي علاش هاد لا لومب كتكون مطفيه. نشوفو مثال اخر. Maintenant, on va parler sur le montage en parallèle. Alors, le montage en parallèle, c'est un montage qui est de cette façon. Si j'ai par exemple un pile ou bien un générateur, alors en parallèle, veut dire que une lampe, par exemple, elle est comme ça. Alors, je mets une autre lampe, mais de façon parallèle, pas de façon série. Parallèle, ça veut dire une autre lampe qui est parallèle à celle-là. Donc, comme ça. Donc, هذه هي تركيب على التوازي. هنا كنقولوا التوازي. أخرى على التوازي. Très bien. Donc, dans un circuit en parallèle, on va voir quelles sont les caractéristiques de ce circuit. Alors on prend le montage suivant. Donc je vois clairement que ce circuit il est en parallèle. Donc voilà. Alors la modélisation de ce montage. Comme vous voyez ici, j'ai un générateur. Et L1 et L2 sont mis en parallèle. Donc L1 et L2 sont en parallèle. Et en parallèle. Si je prends ici par exemple هاد لا برونش هاد النقطة هادي كنلاحظ بأن عندهم واحد النقطة مشتركة. دونك هادي مع هادي عندهم واحد النقطة مشتركة مع لو جينيراتور. دونك مثلا لو كورون إلا جا ليا من هاد الاتجاه كيوصل ليا لهاد لو بوان وكيتفرق. دونك كيبقى كيدوز لي واحد لابارتي كتدوز ليا هادشي وواحد لابارتي كتدوز ليا هادشي. داكوغ. دونك هذا سي ان مونتاج اون باراليل. بوي كيمشيو عاوتاني دونك هاد لي كورون كيمشيو بعد عاوتاني كيتلاقاو ليا فواحد النقطة أخرى اللي هي هادي. دونك تيمشيو كيتلاقاو ليا هنا وتيرجعو على شكل نقطة وحدة بحال هادي اللي خرجت ليا من الليل. دونك هذا سي ان مونتاج اون باراليل. Alors si je fais la même chose, si je élimine L1 إلا حيدت L1 شنو كنلاحظ بأنه إلا حيدت L1 راه L2 كتبقى شاعلة. علاش؟ لأنها راه باقا هي مرتبطة بلا برونش برينسيبال. دونك هادي كتسمى لا برونش برينسيبال. Donc le rouge c'est la branche principale. Là la branche principale c'est le générateur. Donc la branche principale c'est la branche qui prend l'origine du générateur. D'accord? Donc je peux نلاحظ على L2 راه باقي شاده في la branche principale. Donc le courant راه مازال كيدوز ليها. Par contre L1 راه si je élimine L1 je vois clairement que le courant va continuer ici, il va s'arrêter ici, donc rien ne change. Donc pour le L2, rien ne change. Alors l'observation, qu'est-ce qu'il y a? Donc un travail de l'observation. Il est clair que c'est beaucoup écrit, mais le chemin vient de faire quelque chose que c'est bien utilisé. Alors observation, lorsque on rajoute la lampe L2 en parallèle avec la lampe L1, ces dernières brillent toujours d'une façon normale du montage. ملي كنضيف لا لامب L2 على التوازي مع لا لامب L1 هاد الأخيرة L1 كتبقى دائما مشتعلة بواحد الطريقة عادية. مفهوم؟ بواحد الطريقة عادية. الملاحظة الثانية lorsque la lampe L1 est grillée يعني مثلا ملي كتكون ليا لا لامب L1 grillée ولا enlevée grillée هي زعما تحرقت. La lampe L2 brille encore avec la même éclat. يعني
واخا تحيدات هاد L1 راه لا لامب L2 باقا كتشعل وبنفس الإضاءة ما نقصتش. بصفة عامة en général dans un montage en dérivation يعني dérivation ولا en parallèle la même chose. Les récepteurs fonctionnent indépendamment les unes des autres. راه المستقلات يشتغلون بصفة مستقلة الواحد مع الآخر اللي كيسكنوا يشتغلوا بصفة مستقلة. استنتاج conclusion. Dans un montage en parallèle, chaque dépôt est relié directement aux bornes du générateur. مفهوم؟ يعني في المونتاج en parallèle كل ديبول راه مرتبط مباشرة بالأقطاب ديال الجينيراتور كما عطيتكم في المثال السابق. يكون بأن كل هاد لي ديبول هادو كاملين راه مرتبطين بهاد لو جينيراتور، كاملهم مرتبطين ديريكتومون بهاد لو جينيراتور. L1 مرتبط بلو جينيراتور، L2 مرتبط بلو جينيراتور في واحد البوان اللي هو هذا. Alors on passe, remarque, les deux lampes brillent bien car chacun ou la chacune est relié directement aux deux bornes de la pile. Donc il y a le générateur ou la pile. Donc là je change les termes باش انكم يكون عندكم le bagage vocabulaire. Si on dévisse une lampe, sa boucle s'ouvre, l'autre reste éclairée. Leurs circuits sont indépendants. اللي كنحيد واحد لا لامب راه لا بوكل كتكون اوفير ولكن l'autre reste éclairé و لو سيركوي راه تيكون لو سيركوي راه مستقل. La branche qui contient le générateur s'appelle la branche principale. كيكون بأن la branche فاش يكون ليها le générateur كتسمى la branche principale. Les autres sont branches dérivées. كتسموا les branches dérivées. Voilà. Donc la remarque dernière, dans la maison, tous les appareils sont montés en dérivation. باش نفهموا مزيان هاد لا ديريفاسيون هادي في الدار راه عندنا تركيب على التوازي. مفهوم؟ علاش عندنا تركيب على التوازي في الدار؟ باغ اكزومبل انايا مثلا جالس في لا شومبر ديالي وشاعل الضوء ياك، الا ما كانش تركيب في المنزل على التوازي راه الا شي واحد في البيت الاخر طفى الضوء راه غيطفى ليا حتى ليا الضوء الا كان على التوالي، حيت هو على التوازي. داكشي علاش واخا طفى شي واحد الضوء مثلا في البيت الاخر راه تيبقى الضوء عندي انا شاعل. داكشي علاش التركيب في الدار راه تركيب على التوازي. عقلوا على هادشي مزيان. Alors les avantages ديال le circuit en parallèle. Dans un circuit comportant des dipôles associés en dérivation, si l'un des dipôles tombe en panne, les autres continuent de fonctionner car il existe toujours une boucle fermée pour les autres dipôles. Si une lampe brille, le courant électrique peut toujours circuler dans les autres branches. Dans un circuit avec dérivation, chaque dipôle en dérivation fonctionne indépendamment des autres. Donc هذا هو الدرس اللي عندكم. عقلوا مزيان على لي كاركتيرستيك ديال واحد لو مونتاج اون باراليل، شنو هما المميزات ديالو وشنو هما المميزات ديال لو مونتاج اون سيري. هادشي اللي مفهوم. جيسبر يكون هادشي كلير. سي لا فان ديال هاد لا فيديو. Donc on va faire une simulation par le logiciel pour voir comment fonctionne. Donc bonjour. Donc, toujours dans le cadre de simulation. Alors on a ici un pile. Donc on va faire un montage en parallèle. On va faire un montage en parallèle. Donc on a هذا la lampe L1, on a la lampe L2. On a la lampe L1 ici. On a la lampe L2 ici. Alors je vais d'abord un montage en parallèle. Alors le courant sort du pôle positif, donc il va vers l'entrée de la lampe L1. Donc il va sortir de la lampe L1, elle va faire la borne d'entrée de la lampe L2. Donc elle va traverser la lampe L2, puis il va sortir de cette borne. Donc il va sortir de cette borne. Je mets
le fil ici et elle va entrer dans cette borne. Puis elle va sortir de cette borne et elle va revenir vers le générateur. Je vois clairement que le circuit fonctionne. Je dis, si j'enlève par exemple la lampe L1. Donc, ملي كنحيد la lampe L1 كنلاحظ مزيان بأن la lampe L2 reste toujours allumée. D'accord? Donc si je le refais encore une fois, je vois aussi que donc si j'élimine L2, voilà, c'est clair. Donc je pense que c'est clair là, l'idée elle est claire. مزيان. alors ملي donc الفكرة الأساسية هو أنه في المونتاج en parallèle راه واخا حيدت انايا لا لامب L1 ولا L2 راه تتبقى لي لا لامب الأخرى شاعلة. علاش؟ لأن دوك لي لامب كاملين مرتبطين مباشرة بالجينيراتور. مزيان. دوك نديرو دابا واحد لو مونتاج اون سيري. نحيدو هاد لي فيل، نحيدوهم، نديرو واحد لو مونتاج اون سيري. نديرو دابا هاد لو مونتاج اون سيري. فوالا فوالا. اشنو كنلاحظ على لي لومب؟ ليكليغاج ديالهم ضعيف بزاف. كنلاحظ بان الاضاءه ديالهم ضعيفه. الا حيدت هادي كنلاحظ بانه راه الاخرى كتطفى. دونك الا رديت الاخرى دونك كنلاحظ بان الاضاءه ضعيفه بزاف. نتمنى تكون الفكره مفهومه. اذا نهايه الدرس والى سلسله التمارين ديال هذا الدرس هذا.